بہاریں، ہاں دل بے قراریں، ہاں موسم بہاریں، ہاں دل بے قراریں۔ بیا ترا چاراں، تئی گما گاراں۔ ہوٹل چار چاہ بیار گوں، تئی چایاں کدی ایں، گوکی گوشتے زاناں تیار نہ بی۔ بلے، تیار ایں اسپیشل، بیا۔ شر بچہ تو ریک کن۔ واہ یار بشیر، مرچی تو چونیں چاہے بنائینتا، مدام انچیں چاہ بنائیں۔ واہ یار استاد، چاہے بنائین و انچیں بنائین۔ ساری ءَ تو آپ کتگاں، انو چاہ ورے مردم ژندی دروکے، چاہ بی گڑا ہمے وڑ بی بی۔ بیا ہوٹل وتی زراں زور۔ بلے، بیرا گوں۔ بزو چار چاہیں دئی تی بخشش۔ برن نہ۔ گلہ شما کشگا؟ آؤ، واجہ کشتگ۔ ایو دکان کارے جند نزان۔ دکان کارے جند نزان۔ آ بری جھلا یاریں، بری اودا یلائیں۔ آ پا شری سر بگیرے گاٹی۔ ہلو، السلام علیکم۔ بس برابر، حال کن تو۔ کجا آتا ہے؟ برزگ ءِ سرا ایں؟ چیچو پوٹی زنا؟ جی، جی، ما وتی مردم را دیں۔ انشاءاللہ صبح وتی مردم را دیں۔ جی۔ بس مہربانی۔ فون حال دا۔ اے زاہد انو من فون کو تو گوشی جاگہ استیں برزگ ءِ سر، تو باندا بارے برو بچارے۔ او واجہ، انشاءاللہ باندا رے چاریں نے۔ بلے واجہ میں ساتھ وہ آ رہا ابھی۔ سیٹھ ہمدانی پگر نا؟ سیٹھ ہمدان کرا برو۔ جی ہو۔ بس انشاءاللہ میں صبح وڑا پانڈو را دیں۔ صبح سرا بلی کاری تی گڑا مارا۔ رندہ صاحب، سامان بزور ہونے دیاں بازار بارے۔ جی واجہ۔ آؤ واجہ، مارا بھی سگریٹ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ برابر جوڑے؟ چے خیال ہے؟ اے واجہ سامانانی بل ہے۔ اشاں تو بکش پدا بیگے من انشاءاللہ گاڑی را دیں، پدا گاڑی بدے گی۔ انشاءاللہ۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ تئی دیما مردم را داتا؟ ہاں واجہ، مردم ما را داتا۔ تقریباً تو جاگہ سرا سر باں۔ شری گڑا سر باں، انوری کم واپسی۔ 5 بجہ بیارے پدا گڑا ملنے۔ بس انشاءاللہ پتر 5 بجہ گڑا ما واب پاتی ہو جا، گڑا روان ماشاءاللہ۔ کہیں سے گلاس آپ مارا واری تو اس کا نشتے گوا۔ وہ صحیح کر۔ زامات کا چرسی پک گری۔ زامات چرسی مچی کشاریں۔ زامات من ترا گوشگاں۔ گوش، ترا چی گوشگی ہیں؟ ترا من گوشوں دیکھیا، گوشوں چرسی بیڑی کشاریں۔ سگریٹ منا گون بلے چرس منا گون نے۔ چون ترا گون نے چرسی مردمے ترا گون نے؟ منا اڑے چرس گون نے تو ہر رکا چرس بدے۔ چرس مکجا بر برو واجہ کرا نہ چرس رندا۔ مدے ترا ہم کار کپی۔ من روگاں۔ واجہ کرتی کار کنائیں۔ تو داشتہ یہ کار وڑا نہیں۔ آؤ، ای ہم ما اولی تاریخ کے گوشی کہ واجہ منی پیسے بدے، ما اکا ڈگار جتا، اکا پیماز کشتا، ماری وہ سمجھائی نہیں آؤ۔ صحیح رہا۔ کاراں گٹیں بری ای زمین بری آ زمین نہ۔ ما او گٹیں۔ انشاءاللہ ما چھٹی گیریں گڑا پدا کائیں۔ فون کم کٹ کن واجہ۔ ہاں، اڑے کریم داد، تو گدان استری نہ کتا؟ من بچا مستری بیار کے کارداروں، من تئی کارداروں، منا ٹیم نہیں۔ زیادہ بک بک گاڑی چابی دے۔ گاڑی چابی ہوں منا گون نہیں، اسامہ گون نہیں۔ گڑا اسامہ کجیں؟ اسامہ شتو جاگہ چار۔ پتہ اشانا۔ بھری گاڑی گونے پسنی آ یلے ہاں، بھری گاڑی گونے تربت آ یلے ہاں، گاڑی مات بند کتا۔ اشیا بچا۔ مستریں بیارتہ اے عزت کتا، گاڑی داتا، ہلکا بیارتہ عزت اشی۔ اے دور بیارتہ نی حال۔ یار کہ ترا پنجئی جاگہ ہوں نی۔ اڑے شپیا منی تو چنا کشتگن کسگے۔ تو ہوں وتی ڈالیں سرگا گوں زنڈیں بزم۔ او واجہ۔ جی واجہ، جی واجہ، جی واجہ۔ چی کتا؟ واجہ ما چی کتا؟ ما ہچ نہ کتا واجہ۔ ما ہچ نہ کتا واجہ۔ ڈگارا بچا، جوان بچا۔ ہوشکا۔ چی تے واجہ ما ہچ نہ کتا۔ ما لگشتے چی کری تو؟ واجہ ما ہچ۔ ما چاک رسے من مترا آ کم بے سر درنجی۔ اے ٹڑے شوت پلاٹ کے سرگا۔ واجہ دستا منا لٹے وارینتا۔ تعال شبعك حب، شبعك دلال، تعال يا ابن الحلال، بس لك منطي مجال، تعال، تعال، تعال. اريد اقول لك اني قافل عليك، واريد اشرد بيك، تروح ما اخليك، تعال، تعال، تعال. ويل، ويل، شلون انام، واني موتني الغرام، روحي متخبل عليك هواي. تعرف احساسي شنو، شنو، خبل وكلش حلو. ہاں، ہلکا واجہ، تو گار ئے۔ عرب اتکے دے جاگہ چارگا، ما صبحگی نے اتکا، شما گار ئے، منا گرما کشت۔ واجہ واسطہ آپ آرگ لوٹی، شما گار ئے۔ پدا میں جہاز ہے نا، جلدی کنے بیائے، ما پدا رویں۔ بس واحد کنا انسان۔ ہاں، بخیر۔ بخیر۔ خیرن، خیرن، مرحبا۔ واجہ شی بینے جاگہ چارنے۔ گڑا تو واجہ را گوشتہ اے جاگہانی بارے آ؟ بالکل، واجہ من زی واجہ را گو اے جاگہ بارے آ۔ واجہ من گو آؤ پونی بکن لوٹائینے۔ من گڑا ترا پون کو، ترا من گو۔ گڑا شما جاگہ قیمت چون کتا؟ قیمت واجہ ہمیشہ واجہ من دوما گپ کو، واجہ باز، باز نگوشتا شما واسطہ۔ واجہ گوشی تقریباً 1 کروڑ 10 لاکھ بدیے۔ بلائیں جاگہ ای۔ انچوش ہے، ہاں؟ ہاں۔ شر گڑا ما مشورہ کنیں پتر گوشیں۔ مشورہ بکن گڑا واجہ بھی ہمیں دی پتہ ما واجہ گڑا گوشیں کو گڑا مشورہ بکن۔ ٹھیک ہے؟ صحیح ہے۔ ٹھیک ہے۔ شر ما واجہ۔ اچھا، شما تیار ہو جاگہ زورگا، شما ہر زارے لگی من دئی نہیں۔ بس ٹھیک ہے، گڑا ما واجہ گوشیں، انشاءاللہ پدا گڑا زرم بیاریں۔ گڑا بس یار رے۔ بس ٹھیک ہے۔ تعال شبعك حب، شبعك دلال، تعال۔ بوانے بس، بوانے بس، بوانے، بوانے بس، بوانے بس، بوانے، بوانے بس، بوانے بس، بوانے، بوانے بس، بوانے بس، بوانے۔ مرید سرزمین نوجوان، منی بلوچستان۔ 50 ہوئے تو دو سے روچ اسکول نہیں آئے گا ہے۔ واجہ گوشتا تو باندا اسکول میں تئی ناما کشاں۔ نہ منا کتاب است، نہ منا کاپی ءَ، منی پت یک کرشی من وانت نہ کناں۔ شریں مئے اسکول ءِ ٹیم بی ما گڑا رواں۔ شریں شما شت کنے۔ مرید سرزمین نوجوان، منی پلیں بلوچستان شان۔ مرید سرزمین نوجوان، منی پلیں بلوچستان شان۔ اگاں لوٹے تو دنیا بزانے، بوانے بس بوانے بس بوانے، بوانے بس بوانے بس بوانے۔ اگاں سبز و سیاہ تو دوست منارا، ماشکات نقصا جات ترا پلاں جنے گورایا۔ نازو، او نازو، برو ورگاں بیار، مارا شدا کو سوبینی کشتہ میں دللا پالیاں۔ ما تو ہے، ما کجا تو ورگ کئی تر دئی؟ او کارو دندہ نہ کنے۔ من کہ کاربار نہ ہوں، ترا وڑا کیا لاپ دے گائیں؟ تی پتا لاپ دے گائیں؟ ما 2000 تی میک اپ آنیاں۔ من کہ ترا لاپ دان نہ کئی، وڑا چکی برو تی پتے گا۔ اچی تو نے شگان جتا کہ برو پتے لوگا، من روی تی لوگا نہ نندی۔ کلام تی لوگا برا۔ جاوید جان، بیا رو سبودی پتا مارو گالے دی جیوے چکو۔ بیا رو۔ برو جان تمبو کس ترا نہ داری۔ تمہارے پتے گا برو۔ دیری بجو تیری من بیریا۔ ما غریبیں، ما سادے ریسیں، پاتالے گوپیں، گوریچی اتکا مارا کار و روزگار نے۔ جنے ترا چی تو ڈک و ڈورنگو اتکگے؟ ما کہ کیشی مرد لوگ نہ نندی، شی منا گلے تو جتا ہی منا، چوکی منی جتا۔ ابا من نیشے لوگ اعتبار نہ نندی۔ ترا روگی واجہ کہ اچوڑی فیصلہ کنگی۔ مردے نبو من ترا دا، من نزان ترا چو عذاب کن۔ شریں نازو، من واجہ کرا روی تی فیصلہ کنی۔ سم تو برے ہر کس شیخ ضیاء بدے، اے کجا تک سر بوتگاں؟ اے واجہ ما زی پون کو پدا، گوشی ما انو تربتاں یک و دو روچا جلاں، پدا انشاءاللہ درکایاں رواں۔ برے شیخ زی چیچو روچا جلاں تربتا؟ سے چار روچا جلاں۔ صحیح گڑا ما شما اشانی سی آف کنگا روان نے۔ بس انشاءاللہ روان نے۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ مردمانی صاحب بیار۔ بلے واجہ۔ ناکو ہارکا تو اینگو مرچی۔ واجہ ہیر نہیں۔ ما اتکگاں مئے غریبی فیصلہ ء توئے بکن۔ مئے گوما و نٹئی زامات، ما و ہرچی گوشاں مئے گپا نزوری۔ تو زانے نشئی۔ مئے میتگ ء واجہ و توئے۔ تو بیا اشاں سرپد کن ٹہینے، مئے گوما و نٹیاں مئے گپا نزوراں۔ ناکو تو بے فکر بو، ما نوں وتی مردم ء را دیں کارنتے، گڑا شما فیصلہ بی، شما بے فکر بے۔ شریں گڑا تو برو اشی ء برے توار کن۔ ناکو ای اکثر کجا بی؟ کجا بی؟ ساکی بی۔ بلے واجہ من روگاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے وشے برابر ہے، تو برابر ہے۔ اے بچہ تی چون شکایت اتکا؟ تو تی جن چوکا نزور کپتگے ساکی ء مدام۔ واجہ ما اشی نوں نزوری، ایشی کچ منی گوں برداشت نہ باں۔ منی سر ہمیں نشہ نہ پجاں، لہذا ما اشی نزوری مرچی میں حساب بکن۔ ہمیں فیصلہ بر ہمیں وڑا ہاں۔ ناکو گڑا تو چے گوشے؟ ای وتی چوکے زورگے وڑا نہ۔ مئے فیصلہ تئی دستا ہے، تو ہرچی گوشے مارا قبول ہے۔ شکو گڑا تو پکا جنے سننا دیگ لوٹگا ہے؟ آ واجہ ما نزوری اشارہ، ما سننا نہیں دئیں۔ یک، دو، سے، برو منی مات بار۔ واش واجہ ما شتوں۔ واجہ گڑا مئے چکا چکے ہستیں، گڑا تو اشی ء را وت وڑ بکن، گڑا کئے زوری مئے چکا؟ آئی ءَ پارک کو۔ شریں وڑی کئی نے۔ حسام تو گرے؟ انا واجہ مانی نگیریں، ایشی رستگیں چکی ہستیں۔ مانی زوری واجہ۔ صحیح گڑا۔ تو پکی گرے؟ آ گرینی واجہ۔ صحیح گڑا حسام تو مرچی مئے واجہ سالوکا شر سجائین و ہما کوہنیں لوگا بدے بلی وتی لوگ و جاگہ کن۔ بس صحیح واجہ، انشاءاللہ مرچی برینی حجامے کرا، سر مرانی بلائینی ریشانی برابری کی کاری۔ تاجی منی سالوک سرا دے، او تلائی تاجی منی سالوک سرا دے، او لیلا۔ اللہ تچکی آپی ما امبے بنا دے، اللہ تچکی آپی ما امبے بنا دے، لیلا۔ خدا منی سالوکے بختا بلند کا، اللہ خدا منی سالوکے بختا بلند کا، لیلا۔ اللہ بچکے سوری نو ماتا گلی کو۔ واجہ تو راست گو، ما اشکا نگے، بانور سک ٹینٹا۔ من ترا گوب بگیری، نو پسٹا نگا، بری، تی وسا دگیری دکے۔ منظور یار، مارا دمے کشاریں مرچی ما لالا، زر اے ما کجا وت پنڈتا لالا، ما دو دم داتو نہ کنا۔ چو مکن یار۔ نا لالا۔ تو مکن تو بسم۔ ما ترا دمے لالا دیا تو صبر کا بلے، ما ٹوکنا لکینا میں۔ بس ہمیچو بس۔ آؤ، ما وت بلدے بہ دستا چا لرزگا چا۔ گڑا ما ترا دمے دیا بیگا، گڑا تو منا دمے کشاریں گونا۔ انو تو مارا کشاں بیگا، آؤ۔ مارا کون شاٹ جاں۔ دے، دے، ترا دمے دیا تو خبر کما تو لکینا تو۔ اوشا مدر میگا لے۔ ہم جلدی بکن تو ہمیں دیوار نہیں۔ زبر کا دمی جنی میں تو دو سے دم واری نہیں گونا۔ میں اپنی بلے ما وت پلگی لالا۔ صحیح، صحیح۔ آؤ، یہ گئے بلے مارا کشارے نا۔ انشاءاللہ خیر۔ اے قوم نوجوان، تو چنچو بزگے۔ اے قوم نوجوان، تو چنچو بزگے۔ گنجانی واجہ ئے بلے انگت تو بزگے۔ گنجانی واجہ ئے بلے انگت تو بزگے۔ اے قوم نوجوان۔ ہاں، تو وت کشے تر کشاری نا۔ ہاں، کشے۔ ہاں، گڑا ہر جگہ بھی نا۔ ہاں۔ سنبھالے لالا، تو کر یکی رے۔ ہاں، من چک جاوید جان نہیں؟ جاوید جان، ادا بیا شکو۔ ہاں، بچیا۔ نو مارا پکا بیال کو گماتا۔ تو دئیو بیستی رندا من کرنے آئے، من چیزاں پیت نہ ہوں۔ ابا، ما تئی کرا بوتگاں نا، تو مارا وانتا نا پیسہ دات کتا۔ ما تا گوشتا پتے کرا مارو۔ ترا بتا ما تا گوشتا پتے کرا مارو، ہاں؟ برو سا اللہ باوٹے، اللہ تی کارا شک کنا۔ مرچی یار بازار چٹا پارکی یکی بھی نیست یا گراکی بھی ادا نہ ایت۔ بیستے بچا کار بدے۔ حال کا مرچی تی پت گاڑی گندگ نہ بی۔ تیرے طبیعت شر نہ، مامی واسطہ اتکو۔ شری بیا گونڈلو تی کایا بزو پر۔ اے ور آگے وڑا نے مردم چیزی چون بکن یار۔ ما رہا پیشا پی کنی منا مسا کوش۔ ارے کہ شون شو۔ اری کائیں، کائیں، کائیں۔ اری سجو تی کائے برتگا منا گوسا جا منا کیا گو پیشا پا برو۔ بریں عامر نانا کرا آلو مالو وریں۔ بریں واجہ۔ اے بچا، آلو بدے۔ اے واجہ پیدا کو۔ چکے آلو بدے۔ او۔ کچھ بھی بجائی؟ کچھ بھی بجاؤں گو۔ چارے۔ واجہ چچو کے آلو بے با؟ ہر چیزے بم بے با، زروانی۔ چو چون بی؟ چو چون نبی؟ تو نزانے واجہ کستریں بیاتے، بدے آلو۔ واجہ کہتے زر دا، شما کائے دعوے سر گتے کہ مارا آلو بدے۔ زر ندیے گڑا آلو ما کجا چہ کاری شمارا دے؟ نا بابا، منا گوں آئی کار نہیں۔ بیٹا، جبکہ من کائیں، ترا آلو دے گی۔ زر ندیے گڑا من بھی آلو نہ دیں۔ واجہ تو آلو نہ دیے، تئی ہمیکا جرات، واجہ بلائیں عزتی ہستے اے ملک توکا۔ واجہ ہرچی کنے بکنے، ما آلو نہ دیں۔ او نہ دیے، ہاں؟ بادا بیا منی کرا۔ چون تو آلو نہ دیے؟ باری چاری۔ اے وڑ و نئے شما مارا آلو ءِ واسطہ جا۔ شریں واجہ بیا ما ترا آلو دئیں، آلو ءِ واسطہ شما مارا جا آلو ءَ۔ آلو ءِ واسطہ اڑے مردم غریب ءَ چو جان۔ ما شمارا چے کت شما منا جنگ ءَ۔ زورے آلو شمیگا۔ دے آلو آں، دگہ چشی کار نہ کنے ہو۔ شاباشے، تو ساری منا آلو بداتیں، تو شمات نہ وارتگا بیٹا۔ ہر وھدا منی مردم کایاں، ترا ڈائریکٹ آلو دے گی۔ برے۔ ابا، حال کن، مرچاں دی چم چونا؟ چم بابا، ہما بوتگا ہما ہاں۔ برے ڈاکٹر ڈراپ داتن ترا۔ اے ڈراپ ڈاکٹر منا داتا، اے ڈراپ ما کنم، ما کتا۔ ہچ فائدہ نہیں، مانی کنے شر، نہ کنے شر، چم انگا ہما حساب ہیں۔ صحیح ہے، ترا یہ چکر ما دگہ ڈاکٹر کے بری گڑا۔ شر ابا گڑا تو اجا کے بری گڑا ڈاکٹر ہمیشہ مانا یک فائدہ نہیں، چم ہما حساب ہے۔ چشمے نہ مشورے کی دا گڑا تو اسے چم نہ کنے چیا؟ اے چشمے نہ نہیں، چشمے نہ کشی تے چم نہ لگی۔ چون؟ ما ونڈا پوری ڈاکٹر زانا۔ سلام علیکم واجہ۔ وعلیکم وعلیکم السلام جی۔ واجہ تو چون ہے؟ جوڑ وش؟ شکر اللہ، جوڑ ہے، برابر ہے۔ واجہ تو چون ہے؟ وش ہے، برابر ہے۔ ابا تو حال کن، تو خیری من کے رات کے گور باما۔ ماتے زی پارٹی پتے زی شکر و وش جوڑا۔ واجہ درا وشاں برابر ٹینٹاں، پتا ہم ترا سلام کو۔ وعلیکم السلام جی۔ بلے ایر نہیں۔ چیا کہ تئی چک اتکا زی مئے سرا۔ زوراوری کتا مارا جتگی۔ اتکا مئے آلوئی برتگاں، مارا کارے نیستا۔ زی درائیں مردمانی دیما بازار توکا اتکا منا بے عزت کتا شمات جتگی۔ من وہ مجبور بوتگوں پہ تئی عزت چارتا ما آلو داتگاں۔ اچھا، بزاں تو ہمے واسطہ اتکگے، ہاں؟ جی ہاں واجہ۔ اچھا، ہمراہ کئے بوتا؟ تو کئے بوتگاں؟ یکے تئی کستریں بچک بوتا، دومی ما نزانی کئے ہمراہ ات، منا بلے جتے۔ ابا منی چک، گڑا تئی نالاکیں برات انی کجا بی؟ اے ابا ہچ جاگہ نہ بی، ہمینگو یلہ بی۔ توار۔ ما نوں کریم داد توار کی، توار کی کہتے۔ توار کا۔ کریم داد! تو برو میں آ کے بتوار کے بیا۔ یار پاما، ای گیڑ میڑ سجیا اشکاں، ڈگار مگارا شما ہچ نہ کشتا۔ واجہ لین و نی، ہشت روچی واپڑا والا و لین نہ داں، آپی و نی کہ ای گیڑ شر ببوتینا۔ شریں، تو پریشان مبو، ما بلائیں واجہ گوں گپ کنیں، گڑا سولر سسٹم والا موٹر گیتیں، گڑا مئے کار آسان بی۔ بس ٹھیک ہے، واجہ دمبا گپ بکن گڑا۔ انشاءاللہ۔ او عاقب، عاقب، ہم پتے کریم داد، تو پورے باغ آڑا سرا دور تک کہہ رہے۔ خیر نہیں، ترا واجہ لوٹگا ہیں، بریں۔ بیٹا، تو برو، من پیدا کوں۔ ترا گپے بوشی اسامہ، ای شومیں کریم داد اتکا، ای کیر نہیں۔ ای ہر ٹیم با کہ چو ٹی ٹی وڑا چی شومیں آلی گوں۔ من زانی، ای بلے زمین آلو والا اتکا، من وتی شکایت کتا۔ آؤ، تقریباً انچو بیتے۔ بریں، بریں، باریں واجہ کرا حالی گریں۔ بریں، باریں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے آلو والا اتکا، من زانی مرچی منی و عاقب ایر نئیں۔ ابا، اے چونی کاری تو کتا، اے آلو والا تی شکایت آرتا؟ من زانا ابا چی کتا، اے آلو والا منی شکایت آرتا۔ زانا گنوکی کہ پجرا وتی کاروباری روزگاری یل داتا منی لوگ دپا اتکا۔ انگت تو جست کنے کہ من چی کتا؟ اے دروگ بندی، اے گنوکی، زی ما سجہیں روچ گراؤنڈ بوتگوں، اسامہ جست کن۔ او کماش، راست گوشی، زی ما سجہیں بیگہ گراؤنڈ بوتگاں۔ بچا آلو والا، اے منی چک گوشی، زی سجہیں بیگہ من و منی سنگت ما گراؤنڈ سرا کرکٹ کتا، تو مرشی اتکے کہ منی آلو وارتگاں تو من جتگی، اے چے گپ انت تو اے کنے؟ واجہ تئی ہیالا من دروگ بندی؟ چد و ساریا من تئی کرا اتکگوں، منا بازار توکا مردم دیما بوتگاں، ہمودا منا بے عزت کتا، انگا من دروگ بندی کائیں تئی کرا؟ راست انت ابا، اے چوشیں کار کناں۔ ساری ء رند دیوں، ایشانی شکایت اتکگ منی کرا۔ ابا، اے چونی کارے تو اے کنگائے؟ روچی آلو والی ء شکایتی گون کیتی، روچی پکڑو والی ء شکایت گون کیتی۔ بازار گونڈا جان شمائے، شما غریب گردگ نیلے، بزور دی پوچکان، دراچہ منی لوگا۔ اے وڑی چوکان منی لوگا جاگہ نی۔ واجہ تو یکے رندا معاف کن، تو منیگی بچار، یکے رندا ببخشے، دگہ رندے غلطی کو گڑا تو وزنے واجہ۔ منا کار نی، نو ہرچی گوشی، آئی برات بگوشی، ذمہ دار ہمائیں، فیصلہ ہما بکن، دارتی شر، یک لوگا تاچینیتی شر، منا کار نی۔ تو اشکو پتا چی گو؟ مچ وتی شکایت ات، من ترا گلی لوگ چے۔ تو وتی مرضی مالک وتے۔ مچے کہ تو ادا نشتگے، ای آلو والے برکتی۔ چارے گڑا واجہ وشی مارے میں کار تے۔ من رہی جا۔ چار واجہ وشی۔ ساما، تو چوشی مردم نہ بوتگے۔ تو چوشی شتگے گوشی نوبا۔ آو واجہ، ما شتاں گراؤنڈ ء لیب ء چارگا۔ من و واجہ پیداک اتاں، ما گژنگ اتاں۔ بٹوا لوگا بیال ء واجہ ء۔ ما گوں ماریں آلو والا ء کرا دو دانگ آلو پک گریں۔ ما و نزانت اے آلو والا چوکاں۔ گڑا منی کرا بیتکیں بازار من ترا پیسہ داتگا۔ ما واجہ نزانت تو ادا بوتگے، ما گوشتگ کہ تو لوگا ء برزگے۔ ارے آئندگہ بلے وڑ کار مکنے۔ آو واجہ ما آئندگہ شمے دونے شکایت بشنو من درنجی۔ واجہ ماشاءاللہ، اے اسپوستاں بچار چو سبز و شوکاں، لوگے و ہچ کاراں نیاں، ہشکا ہشکا۔ لوگے دکان و چرسی، آ چو چوشی کارزاں۔ آ روچ منی دست لٹو ہمیں ناکاری چے۔ آئیے بل بل بر دیم ملک شہر نے بری۔ ہما ٹانکے آپ مان نی۔ واجہ لین وا نی، ہشت روچیں وا لین دکا نیستیں۔ ادا شما وا جتا دو دانگ سولر، سولر وا آ حساب آپ نہ کشی۔ اے ڈگاراں آپ بس نہ بی، اے وا گڑا ٹانکی ء چون مانی کناں دکان وا۔ صحیح، گڑا دیما رونے نو۔ با مرچی واجہ بیا پیداکاں۔ اللہ بیاری چہ با، دلی کان کشت و کشاری چاراں۔ السلام علیکم۔ وعلیکم السلام واجہ۔ برابر ہے۔ واجہ جوڑے وش، شما برابر ہے، ٹھیک ٹھاک ہے، شما جوڑے وش۔ اللہ شما را واجہ وش و خیر بکنت، شما چون طبیعت شما وش و خیر ہے؟ الحمدللہ دوست برابر ہے۔ اللہ شما را وش و خیر۔ شکر واجہ، ہمیشہ مقابلہ جدیں، کاریں، ڈگاریں، اسپستیں۔ ہمیشی وجہ ما چنڈتا اے ڈگار شیں شومتا، ایشی ء چہ بعد اودا دو ڈگار کن اسپس کتگ انت، تو یا پیمازی کی چنڈتا و لہتیں وقتیں لین نی، ما چو بی لین یا کپتگیں ایریں تو واجہ ء۔ انچو ہمے وقت ء دکا دیگیں آرتی ء شکر یا زر کشگیں گونڈوے انگو آنگو ٹہینگیں گونڈے چوکی منا گونیں گوں سوبی مردم بوتگیں ما بوتگیں اے مئے ننگاریں جوگاں گونڈو منا گونیں سوبی نی ما کاراں۔ ہمے تا چڈے گفڑے لیپگے انگور آنگورے دچک و دارے تو واجہ وت سرپد تئی ملک ہمیش انت۔ تئی ملک بزاں ما وتی ملک کتا تئی دگری نہ مرتا واجہ ملک میں وتی ملک ہیں۔ گونڈوارا منگو آنگورے کنے مار سوبی ہیں گونڈوے منا گونی پجرے گیں۔ مارا گونیں گوں۔ ایشی ڈگارو کے چندے تا کشتا گلا کتا۔ اے مچ انو بگر بدار ایں، پلاں بستگ ایں، گوکے مارا گون ایں۔ او تو واجہ وتی ملک ءَ وب ایں، مردم پلگاری نا۔ ترا بری کریم داد زر دات مرا۔ منا واجہ زر نہ داتگے۔ منی کرا زر کس نیارتے، گونڈوے سجہیں روچا زر لوٹی، منا یک کلدارے نے کہ میں گونڈو ءَ بدی۔ منا واجہ نہ داتگے۔ واجہ منی پیسہ لوگا ایراں، من بیگے سلامت کاری دیں۔ ہاں۔ تو ابا پادا جوگا بر ڈکن بر آو دا ایر کن انگارا۔ ابا بلے۔ ہاں۔ جوگا بر آنگو من گوکا زوری کائیں۔ بلے ابا۔ ہاں، گوکا کاو آپے کننو۔ واجہ اتکا میں دیں۔ تو جوگا بزو پادا آنگو۔ ما تر اجازت کنیں۔ ماریں گوکاں کاو آپے کنیں، واجہ وشیں گڑا۔ واجہ وشیں۔ شر واجہ۔ بلے ابا جوگا بزو بیا۔ بیا۔ بلے گوکاں کاو آپے کنیں۔ بلے ابا۔ بلے واجہ جی اتن رواں۔ بلے ابا۔ بیا رواں، بیا۔ واجہ، دہکان و دارے و ہمے وڑیں بدار۔ اے ڈگاراں بچار، چون سبز سبز و شوناک۔ تو گتا داشتہ و تو لوگ دپا چونیں دہکانے داشتہ۔ چرسی، کارے وڑا نئیں۔ ہچ کشاری نہ کن۔ تو راست گوشے، نوں من شریں دہکانے دارگی۔ کریم داد کجا بو، بیا نوں روان ٹیم بو ہلاس ایں۔ کریم داد، او کریم داد، بیا واجہ گوشی روان نے۔ بلے، من راہ سرا ہوں، بیا برمن نے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، پیدا کا واجہ بریں گڑا۔ کنا برو ارباب توار کن کو بیا۔ جی واجہ۔ روان لیٹ ہے۔ جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آئے نو جی آز ٹیم بینا۔ بس صحیح۔ برن نہ۔ یا اللہ ارباب۔ یا اللہ۔ تعال شبعك حب، شبعك دلال، تعال يا ابن الحلال، بس لك منطي مجال، تعال، تعال، تعال. واجہ ارباب زی ایشاں اتکگاں۔ نندار نوں ڈون لیٹ نا۔ کریم تو عربی زیار گے، ایشاں گوں میں 2 گھنٹے بعد جہاز ہے۔ ہاں واجہ، نوں در اتکگ، 2 گھنٹے گیش انت۔ صحیح ہے، صحیح ہے۔ تعال شبعك حب، شبعك دلال، تعال يا ابن الحلال، بس لك منطي مجال، تعال، تعال، تعال. أريد أقلك أني قافل عليك، وأريد أشرد بيك، تروح ما أخليك، تعال، تعال، تعال. ويل ويل شلون أنام، وأني موتني الغرام، روحي متخبلة. سلام علیکم۔ وعلیکم سلام۔ کدینہ چون ئے؟ وش ئے؟ جوڑ ئے، وش ئے، گزابی برابر ئے، ٹھیک ئے؟ شکر اللہ۔ جوڑ وش ئے، برابر ئے، چوک جوڑاں وشاں۔ شکر اللہ، تو وش ئے، برابر ئے، تئی طبیعت چون ئے بارے؟ طبیعت واجہ ناساز ئے۔ دو سے روچ بی ہمے تپے کلگے گتگے۔ روگے ناما نزان۔ بلے تو دوا بور، انشاءاللہ ہیر بی۔ واجہ اے دوا ہیریں، ہمیشی من نوکی وارتہ تئی آگا ساری، بلے پرک ہچ نہ گنداں۔ بس تو دلا مزن کا، اللہ مالکی۔ بے شک اللہ مالکی، بلے اے پیری ءِ دور انت تو اے۔ جی ہاں۔ گزابی کہ اے بیماری بنت تو کایاں رواں۔ صحیح گوشے پیرینانی تو۔ سرا ہستاں اے۔ صحیح گوشے۔ من ترا یک سوجے دئیں۔ تئی چک ادا بے روزگارے کپتا۔ اے بازارے بچکاں، آ بازارے بچکاں گوں سر نینڈے۔ من گوشیں شتری ہمیشیں تو دی چکا راہ دے ڈنی ملکیا۔ انو واجہ کرا شیک اتکگاں زمین زورگا، بلکہ واجہ تئی کارے بکن۔ تئی چک ہمودا رو ڈنی ملکیا شریں انگا کارے کن، تئی کوپگ سبک بی۔ واجہ من زاناں کدی نہ گوشی منی چک منی ہم کوپگ بہ بی، بلے اے چکاں نصیحت کنے سمجھائینے۔ جی ہاں۔ اے وا سرے نہ گوزاں۔ صحیح من گوشے۔ سے چار رندا ساریا گوشتا، برو روزگارے بکن، من کماشیں مردیاں۔ روچے اے ملک، روچے آ ملک، انو ترا کار روزگارے کناں، واریناں، چاریناں۔ تو اے بچک و آ بچکا بازار گردیا وتی یل دے یا لچریا۔ برو کار و روزگارے بکن۔ بلے چون کنے چک وتی جوانی آئیں۔ اے ٹیم با بیائیں چک و کسی ہبر ءَ تو اے کماش ءَ گوش نہ داراں۔ نصیحت ہچ کار نہ کنتے۔ ما ہمیشیں سمجھائینتا، برو کار روزگارے بکن۔ مئے و گپ ءَ گوش نہ داری تو اے کماش ءَ۔ بس تو واجہ ءِ کرا برو، بلکہ تئی کارے بہ بی، بلکہ تئی چک شو اودا، بلکہ شریں کارے رستے، گڑا بلکہ شر بہ بی تئی واسطہ۔ اچھا، واجہ ءِ کرا ما رواں، انشاءاللہ۔ واجہ ءِ کرا ما رواں۔ گڑا صحیح، نوں من ترا وشی کنی۔ روگیں۔ صحیح واجہ، باز باز مہربانی۔ آپ نہ ما رہی تو اتکے مئے حال پرسی یا۔ صحیح، دگہ مئے کاری چیزی نیست۔ سلامت بات۔ بس وشیں جو۔ شریں وشیں۔ وشیں۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ برابر ہے، ٹھیک ہے، ٹھیک ٹھاک ہے، تو جوڑ ہے، وش ہے، برابر ہے۔ واجہ دگہ حالاں بدے، جوڑ وش ہے، چوک پارٹی دوست برابر ہیں، ٹھیک ہے۔ انا کو تو ایریت کے میں دیو مرچی۔ واجہ ما ایری نیت کگا۔ منا سوجی دا یکی انچو کہ تئی کرا ہراب اتکگاں چہ ڈنا۔ تو چوکاں بے چک بے روزگاریں۔ بازار اے دیم و آ دیم اے۔ اے یلچری ءِ بدل ءَ من گوشی تو مئے چکا روزگارے بدے۔ مئے کرا من چتا ایر کتاں ہمے لتیں زر و کستاں۔ من ٹکٹ ءِ واسطہ دہن نے۔ تو بلے ہمیچو مئے کارا واجہ بکن۔ چکاں مئے ڈنڈا بر۔ مئے میتگ ءِ واجہ، واجہ تو ئے۔ مئے دس وا گون تو رسی۔ مارا کسانی کاری بی یا مزنی کاری بی، ما تئی کرا کائیں۔ ما اتکگوں۔ تو ہمے منی یلہ چریں چکا بر دبئی ءَ۔ دبئی ءَ روتیں دگہ کارے نہ کن۔ وتی زندگی شر بی۔ نشے ءَ چہ درد کہ منا اے حال ہم رستہ مرچاں نامی شومیں کرسٹرے مئے میتگ ءَ کپتہ۔ گوں کرسٹر ءَ سر ءُ لینڈے۔ اے چک بس سیدھا نہ باں۔ ما پمیشکا اتکگاں تئی کرا، تو مئے چکا ڈنا راہ دے۔ تئی گپے گوں عرباں چلی، تو اشانی دیم ءِ مردم ئے، تو اشی ءِ کارا کن ئے، آ تئی کارا کن، تو چو کن، مئے چکا راہ دے دبئی ءَ۔ تئی باز باز واجہ مہربانی بی، اے کارا مئے بکن۔ فون ملر بارے، اربابی ہمراہ۔ وعلیکم السلام۔ منا تئی گوما کارے یا۔ تو ارباب بگو ویزا ورکاں، ما بچکی راہ دے گاؤں، ہمودے کارا بداری۔ آؤ۔ آؤ، میں وتی بچکی آؤ۔ جی آؤ۔ صحیح ہے گڑا۔ صحیح ہے۔ ناکو ما ارباب ءَ فون جا۔ گوشی صحیح گڑا بچک ءَ راہ دے۔ بچک ءِ پوٹو موٹو چہ کرا استاں؟ واجہ پوٹو استاں تے۔ پاسپورٹی بھی بلائینتا۔ ما اشی نقلاں کشاں۔ دیاں نی ترا۔ پدا تو زانے منی بچک زان۔ ہدا اے دوستی ءَ ایشی ءَ اے ملک ءَ چہ کش واجہ۔ تئی باز باز مہربانی بی۔ شریں گڑا واجہ، من شمارا اجازت کنی۔ وشیں گڑا واجہ۔ وشیں واجہ۔ وشیں واجہ۔ وشیں۔ او چک باریں دگہ حالاں بدے۔ حال وشیں برابر انت، تو حال وے طبیعت چون انت؟ تئی نوں یلہ چری بازرے جلاد و برزادی ختم۔ من پیری واجہ گوما گپ کتا۔ ہمے ارباب اتکگاں واجہ کرا۔ تئی دبئی روگ ء ما حال برتا واجہ کرا، واجہ گوشتا شریں، من تئی چک ء کاراں کنیں۔ ارباب ء را من دیما پونے کتا۔ انو ساعتی ء ساری منا واجہ ء دیمے بچک ء کریم داد ء پون کو، تئی چک ء کار پکا ہاں۔ تئی ہپتمی روچا جہاز ایں۔ تو چے گوشے اے بارے ء؟ ادے یلہ چری ء ہچ پائدگ نے۔ ہرچی ابا تو گوشے۔ انچو چو، انچو۔ شاباش۔ من چک بیا ادا۔ او بلے پیداک ابا۔ ترا من دوشی گو تی تیاری ء بکن۔ تو وتی باریں چنو لانچ کو؟ من کو ابا بیگ تیار شدہ ایریں۔ شریں گڑا تئی نوں گاڑی ء ٹیم من گاڑی ہم گوشتگا۔ گڑا برو ابا ترا دیر بی۔ وشیں گڑا نا، برو اللہ تی کاراں شر بکنا۔ برو رسے پونے بکن۔ دیریں پتا بیال مکن۔ برو اللہ میارے منی چک۔ برو۔ وشیں۔ تعال أشبعك حب، أشبعك دلال، تعال يا ابن الحلال، بس لك منطي مجال، تعال، تعال، تعال. أريد أقول لك أني قافل عليك، وأريد أشرد بيك، تروح ما أخليك، تعال، تعال، تعال. ويل، ويل، شلون أنام وأني موتني الغرام، روحي متخبل عليك. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیف حالی؟ الحمدللہ۔ واجہ گوشی ماشاءاللہ تو شر کار آئے۔ تو ای وڑ کے کار کنے من ترا بری لوگے وتی کارانی بھی دیما کئیں۔ جی۔ صحیح ہے نا؟ جی ہاں۔ یہ نہیں کہ تو ساری کاریانی وڑا بتا چے پدا برو وتی ملک کہ منا وش نبی۔ شری من ترا ادا آرتا پہ واجہ واسطہ۔ پرچہ کہ واجہ گو کہ میں مردمی ہستی کارا لگائے نہیں۔ صحیح ہے نا؟ جی ہاں۔ ارباب گوشتا تی تنکیا بھی دیں۔ جی۔ او واجہ میں تنکیا بدے کہ پتے فون اتکا ملکا چے پیسہ را بدے۔ گڑا ما وتی فورمین ءَ را دئیں پہ تئی زراں کاری شرے۔ جی سر۔ زر ءِ واسطہ بے فکر بو، تئی زر کایاں۔ تعال أشبعك حب، أشبعك دلال، تعال يا ابن الحلال، بس لك منطي مجال، تعال، تعال، تعال. أريد أقول لك أني قافل عليك، وأريد أشرد بيك، تروح ما أخليك، تعال، تعال، تعال. ويل، ويل، شلون أنام وأني ارباب عثمان، انت مسكين، انت فلوس واحد. بخير، بخير، بخير. ہلو ابا، حال کا وشے برابر ہے؟ ما وشیں برابر، ما وشیں برابر ہیں، حالاں بدے بارے۔ او بادو اتکا مرچی صبح سرا منی کرا گپے کتگاں، گوشتی بیگہ ترا ما زراں دئیں۔ او او، زر من ملن، انشاءاللہ راہی دیں، دو روچ بعد۔ صحیح ہے، واہ۔ وش ہے۔ وش۔ واجہ، اے شکور نہ ادا نشتا؟ ہمے شوما چہ رد نہ ایں۔ برے مرچی بلی مارا گانا اے سنائینی، پنے یاد تازہ کنا۔ برے آؤ۔ شکور چی حال ہے؟ برابر ٹیٹے وشے واجہ، طبیعت وشی، جوڑے ڈڈے۔ برابر سر جوڑے، طبیعت وشی۔ چی حال کن شکور؟ دگہ خیر وشی، شما مرچی کیری من کیرا؟ ما آؤ کیری اتکگاں، مارا گانا اے سنائیں۔ اے پلجی گانا کجا جنگ بی، جانے کسی نہ واک نہ کن۔ ایڈے پلجی در کے ترا ما سکل در دیاں۔ تو بس سکل در پلجی چون در کے؟ تو گانا بی ترا پنجئی دئیں۔ پنجئی دئے پکا گڑا؟ دئیں او پنجئی بجن گانا ہی۔ در دیں گڑا گانا ہی۔ جلوہ مائے دل تباہے مردمی میں بے وفائیں۔ واہ استاد۔ مردمی میں بے وفائیں۔ جلوہ مائے دل تباہیں۔ او تشارا، او تشارا، او تشارا، او تشارا، عشق گناہیں، عشق گناہیں، مردمی میں بے وفائیں۔ واہ، استاد، واہ۔ جلوہ مائے دل تباہے، مردمی میں بے وفائیں۔ بس، مجھے پنجی بدے نو۔ بدے گڑا پنجی۔ زو پنجی دی شکور۔ شر گڑا شکور، ما رواں ترا رخصت کنا۔ مہربانی۔ واہ شکور۔ مہربانی۔ چمنی شکور نہ نشتا؟ شکور چہ رد نہیں۔ بریں، بریں، حالے گرانی۔ بریں۔ ہاں شکور جان، چالیں؟ برابر ٹیٹے، طبیعت وشیں، جوڑے؟ ٹیٹے، جوڑے، وشیں، طبیعت وشیں۔ شکور جان، تو وتی زندگی چے تو زوال کتا؟ تو کرشے توکا کپتگے، وتی نازاکیں زندگی ءَ را چو برباد کتا، اودا پت و مات پریشان کتگاں۔ اے چونیں عادت و دھندے انت شما زرتگاں؟ ما گوں وتی ہمے شومیں کسانیں گٹکے ءَ چو پریشان ایں، اور شما اے بلاہیں کرشے وتی سر و چکاں کتا۔ اودا مات و پت پریشان آں۔ ترا ہوش نہ انت، ما شما اسکول ءَ وانگ ءَ اتن، مارا واجہ ءَ جست کت کہ شما چی بنگ لوٹ ئے؟ تو گوں ما ماسٹری بنگ لوٹاں۔ شریں ماسٹری ءَ یلہ دے، تو شریں انسانے و بہ بنتین ئے۔ اگر ما تو ونت کت نہ کو، ماسٹر بنت کت نہ کو، من تو شریں انسانے و بنت کت کتگا۔ نوں شکور جان، ہمے دکاں بس کن، ہرچی بوتا وتی مات و پتاں بچار، وتی لوگا بچار، ہمے دکاں بس کن، ہرچی بوتا۔ ما و ترا ہمے نصیحت کو، چاہے یلہ دئے نہ دیئے، ما وتی ہمے نصیحت کو۔ ترا نصیحت کتے، ما ترا نصیحت دا، ترا فی الحال ما رخصت کنے۔ پیاتاں راست گوشت، من کرا منو نشہ یلہ بدیں۔ مرچی مردم برو زانا واجہ کرا بگوشے من نشہ یلہ دیاں۔ واجہ بازیں غریب و بزگکاریں مدد کتا۔ منی خیالا شکور تئی ہم مدد تا کن۔ ترا ناامیت نہ کن۔ ٹھیک ہے۔ سامان، ہرچی سامان بو بری مارچے جست کو پیسے چیچو کن۔ آؤ واجہ جستی کن بری پیسہ چیچو کن، پدا مارا لتیں گڑ ملک بھی برگی ہیں یا کارتی بھی برگی ہیں مرچی۔ اچھا۔ ماسٹر بری ہما روچی واجہ سامانانی بلٹی ءَ بچار گوں بری چکا بوتا۔ ارے بارے چاری نے۔ اچھا، بوتا 35,000۔ 35,000؟ اے پہلے وتی من نہ ما و ہچ نہ وارتا۔ شر برے بلے کہ واجہ نشتا، واجہ دینی گوتی زراں پتہ کارے۔ مہربانی۔ واجہ بزو اشیں، واجہ داتا ماسٹرا، وام آئی تی پہلا ہے۔ صحیح، بیگے کریم داد پیسے دی اور کاری تھی۔ بس صحیح ہے واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے وشے، برابر، طبیعت وشے؟ جوڑے وشے، طبیعت وشے۔ جوڑے وشے، طبیعت وشے۔ ڈڈے وشے۔ جوڑے۔ واجہ من تئی کرا کارے اتکگوں۔ بو وشے کار ترا۔ کار واجہ ہمیشی منا نوں نشہ بسیں واجہ۔ واجہ من انچو بزگی بسیں، منا علاج کنائیں، منا وڑے کنائیں۔ منی چوک، منی جن درست وتا، منی درست ہمے نشہ ءَ برانتاں۔ واجہ من نوں نشہ یلہ دیگ لوٹیں۔ تو منی مدد تو کمک ءَ بکن گوں، منا علاج کنائیں۔ من چو تئی سرا یقین بکن تو کہ نشہ یلہ دئے؟ واجہ یقین بکن من یلہ دئیں۔ صحیح ہے، انشاءاللہ صبح سر بیا منی لوگ ءَ، من ترا گڑا وڑ کئیں۔ انشاءاللہ۔ وش واجہ۔ مہربانی شما واجہ۔ وش واجہ۔ وش واجہ۔ واجہ تو بارے میں کار کو ترا، تو زی شتے تربت ءَ، من ترا گو کہ میں واسطہ شرابے بیار گوں۔ تو جان من گپے گوشے، من تئی کار چون نہ کنی۔ وت دیریں بھی نہ وارتا، من تئی واسطہ آرتا ہوں بلیک لیبل اے چا بیڈ چیرا ایریں۔ اے تو کجا ایرے؟ ہمدا دوشی ما ایر کو چا ایریں، نمبر بچارے۔ آؤ واجہ صحیح ہے، سدا ایرے نا؟ ہمدا ما ایر کو چیرا۔ واجہ ایشی ہے؟ دو پہ ایک ما وارتا بلے ہمیشی ہے واجہ، ہمیشی ایرے۔ صحیح ہے، واجہ دیوانے گڑا مرچی بھی۔ واجہ ما دوشی ہما نواز، میر نواز چو کمر بھی دی بازارا۔ اچھا۔ یہ اتکگا ما ایشی ءَ گو واجہ شتا، واجہ سے شرابی بھی کاری گوں، ما دیوانی بھی کنا۔ من گو تو گڑا بیا گوں دو سے گانا بجا، گوشی صحیح من کائیں گڑا پونے بجائی نے۔ موبائل بزو پونے بکنے ورے، کجا ہیں؟ ہلو امر جان۔ ہاں، حال کا؟ ہاں، من ترا دوشی گوشتگا کہ باندا ما دیوانے کناں، ما واجہ ازی تو گارے۔ چون ترا دگہ یکے ءَ گوشتا؟ ترا ما و ساری گوشتا یار تو چو مکن۔ ہاں، صحیح کائے؟ بس صحیح بیا گڑا۔ من شیر فون کو، گیڑے تا پکے من رہی رندے۔ برو بیاری ہو۔ چے حال ہے امر جان؟ برابر، طبیعت وشیں؟ اتکے؟ شکر اللہ احسان ہے۔ آؤ استاد۔ شریں بریں گڑا واجہ دیوانا۔ او واجہ، السلام علیکم۔ السلام، امر جان، جوڑے وشے، برابر ہے، طبیعت وشے؟ بنند جان، بنند۔ تو پروگرام شروع کنا نے بنند۔ او واجہ، ہمیشہ ما آرتا انو ہمیشہ۔ سدے شما طبیعت برابر؟ الحمدللہ، تو جوڑے وشے، برابر، تئی طبیعت وشے؟ شکر الحمدللہ۔ اسامہ، ای پان ڈکو چی؟ توار دے بلے چار دانہ گلاس کاری، نو پروگرام شروع کنن نے۔ ٹھیک ہے واجہ۔ پانڈو، او پانڈو۔ ہاں اسامہ۔ چار دانہ گلاس بزور بیا، واجہ گوشی۔ بلے پیدا کن۔ اسامہ، پانڈو گلاس وارتاں، نو پے کم بنائیں۔ بلے واجہ۔ امر جان، شراب و ما ایریت کن، نو شروع بگانے آ۔ بلے استاد، دردی بی بی ہو۔ بلے واجہ۔ تو منی کے مبے گم کرو جاں منا، تو منی کے مبے گم کرو جاں منا، زندگی آ منی پائدہ نیست گڑا، زندگی آ منی پائدہ نیست گڑا، تو منی کے مبے گم کرو جاں منا۔ واہ استاد واہ۔ یکے آ ترا عمریا جل بکاں، تو بگوش چون بے آ ترا یل بکاں۔ یکے آ ترا عمریا جل بکاں، تو بگوش چون بے آ ترا یل بکاں۔ ظاہریں تو گوشے سوچ بندے وتا، واہ۔ ظاہریں تو گوشے سوچ بندے وتا، زندگی آ منی پائدہ نیست گڑا، تو منی کے مبے گم کرو جاں منا۔ بس چنچا دگے مارا ساجنے، میرا محبت مذاقی نہیں تو کنے۔ بس چنچا دگے مارا ساجنے، میرا محبت مذاقی نہیں تو کنے۔ دست بنداں منا یل مکاں ایوکا، دست بنداں منا یل مکاں ایوکا، زندگی آ منی پائدہ نیست گڑا، زندگی آ منی پائدہ نیست گڑا، تو منی کے مبے گم کرو جاں منا، گم کرو جاں منا۔ واہ استاد، واہ، زبردست، واہ استاد۔ استاد، اے و یکے چست کن دگری۔ بلے شو منا پہ گانا جنگا آرتا۔ ملگے گوں تو تمنا نیستیں، مئے گوں تئی دوستیا مانا نیستیں۔ ملگے گوں تو تمنا نیستیں، مئے گوں تئی دوستیا مانا نیستیں۔ دل وا لوٹی کہ شرابی بہ وراں۔ واہ، زبردست۔ دل وا لوٹی کہ شرابی بہ وراں، کسگا مئے بلے آنا نیستیں۔ واہ، واہ۔ کسگا مئے بلے آنا نیستیں، مئے گوں تئی دوستیا مانا نیستیں۔ آ پمیشکا چہ ما دور گردی، آ پمیشکا چہ ما دور گردی، آ کہ زانت مارا ازانا نیستیں۔ واہ استاد، واہ۔ آ کہ زانت مارا ازانا نیستیں، مئے گوں تئی دوستیا مانا نیستیں۔ راستیں لوٹوک تئی سک بازاں، راستیں لوٹوک تئی سک بازاں، مستریں چماں دیوانہ نیستیں۔ واہ استاد، واہ۔ مستریں چماں دیوانہ نیستیں۔ مئے گوں تئی دوستیا مانا نیستیں۔ نوں ترا وا میاریگ بکن۔ نوں ترا میاریگ بکن، ہچ تئی کرا بہانہ نیستیں۔ ہچ تئی کرا بہانہ نیستیں۔ مئے گوں تئی دوستیا مانا نیستیں۔ زبردست استاد۔ اے وا سوگندا ادا ہر کس وا۔ اے وا سوگندا ادا ہر کس وا۔ صابرا دلبرو جانا نیستیں۔ صابرا دلبرو جانا نیستیں۔ مئے گوں تئی دوستیا مانا نیستیں۔ ملگے گوں تو تمنا نیستیں۔ مئے گوں تئی دوستیا مانا نیستیں۔ زبردست۔ ارے واجہ، ما شمارا نوں اجازت کہ من نوں رہیں۔ شر لالا، وشیں۔ ارے گڑا دگہ ٹیم ملاقات بی۔ شر گڑا واجہ، ما شتوں، شما نشتگے۔ اللہ باہوٹ، اللہ میارے جان۔ واجہ پارٹی و شو، اے گڑا من تو چیا ننداں، دیوان و کوٹے گڑا من تو ابھی بریں۔ برے سائیکل چابی کجا؟ سائیکل چابی واجہ ایشاں زاناں چی ڈیونگ مچی تو کنے؟ مچی من کنی او بال دیں رایا براں۔ شاہی گڑا واجہ بریں۔ واجہ تو ڈیوے مکن، تو سک نشہ ئے۔ مرچی من چلائیں۔ شر واجہ تو کہ چو گوشگا گڑا سوار بی۔ ڈاکٹر، ڈاکٹر، ایمرجنسی۔ ڈاکٹر، ڈاکٹر، ایکسیڈنٹ بوتا، ڈاکٹر بچاری۔ ٹارچر بیٹا، ٹارچر۔ سر، تو واجہ بیاتا وفات کتا، واجہ بونکا دال دے بوتی بیاتا وفات کتا۔ ہلو۔ تئی برات واجہ آرتیو دنیا یلہ داتا اور وفات کتا واجہ، جلدی وترا اسپتال ءَ سر بکن واجہ، جلدی۔ واجہ دل ءَ مزن کن، موت ہر کسی سرا استیں۔ سر بیا، آئی مریض ءَ بچار، ایشی بھی ہمے مرتگیں ہمراہ ایشی سرا لگتا ہمدا۔ اچھا، چون ہے مطلب مریض چو ہوشا، ٹپ مپ پہ چیزے است؟ سر گپ کنگ ءِ حالت توکا نہیں۔ مطلب کنڈیشن سک خراب ہے؟ کنڈیشن سک خراب ہے سر۔ اچھا تو برو میں ٹپ پانی صفا کو شود و بلے بندی کن بھی دے، او الٹرا ڈپا ما کم کن۔ جی ہاں سر۔ سر، من ڈریسنگ کتا۔ ڈریسنگ؟ جی ہاں سر۔ اچھا، ڈرپ پاس کو؟ جی ہاں سر، ڈرپ پاس کو۔ ٹھیک ہے سر۔ نہیں سر۔ جی ہاں سر، ڈاکٹر۔ جی ہے نا؟ ٹھیک نا؟ کجا بیتگے؟ چے ٹپ خراب ہاں۔ اے بیٹا، ٹپ جانا۔ ہاں، واجہ۔ چیر ترا چی؟ ما واجہ کجا ہوں؟ تئی ہمراہ کائیں؟ ہمراہ منی، من ہمراہ لوگا ہیں۔ ما کجا ہوں واجہ بلے؟ ترا بوتا چے؟ اچھا، ما ون نزانی واجہ کجا ہوں ما نی بلے؟ ہاں واجہ۔ صحیح۔ چھوٹے کاپی۔ پتہ ہے، کبو نے ہوش نے بے ہوش ہے۔ جی، جی، بھیا۔ اے ہستے سے یادداشت ختم پورا نہ ہے تو مایوس مہ بو۔ جی، جی۔ بلے ایشیا کراچی ءَ ببر کہ مئے کرا ادا ما تربت ءَ یا کہیں سسٹم نیست کہ مشین ءَ سارے مشین بکن۔ من ترا یک رپورٹ پارم، رپورٹ لکھن دا۔ جی، جی۔ یا سیول ءَ ببری یا انجینئر ببری۔ جی، جی۔ صحیح ڈاکٹر صاحب، اے واجہ مردم، ما واجہ حال دیں، گڑا ہرچی پدا واجہ زان۔ ٹھیک ہے بیٹا۔ ما شے لکھاں رپورٹاں۔ جی، جی، واجہ۔ ما شے دیاں، تو اے کاغذ ءَ بر گوں، اودا انجینئر برتے یا کہ سیول ءَ۔ جی، جی۔ تو چہ واجہ رے کاغذ ءَ بدے۔ جی، ڈاکٹر صاحب۔ اے اودا استے ما شے ریپیئر کن کے را دے گا۔ جی، جی۔ اے استے اودا اے بندوبست وقت۔ جی۔ بس، بارے سارے۔ جی، جی۔ ٹھیک ہے؟ جی۔ اگر درد بی، تکلیف بی، گولی وارے نے گوں داندان کے شپا دان صبح۔ جی، جی۔ اودا بارے سارے کا۔ ٹھیک ہے بیٹا، اے تئی کاغذ ہے، اگر مزے کار بی، گڑا جا بتو۔ جی، ڈاکٹر صاحب، صحیح ہے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ واجہ چکے سوریں، نان نے، بٹ نے، کس مئے دیما نئیتیں۔ پسنی ءِ دریا چول جاں، بلے گوادر ءَ چیا نہ جاں؟ واجہ تئی پت کجا انت درا نبی؟ من کہ شتہ کریم داد گوں کراچی ءَ۔ اچھا۔ چمانی علاج۔ گڑا شما حال داتا؟ آو، حال داتا، مرچی بیگہ کے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ چون ئے؟ وش ئے، برابر ئے؟ طبیعت وش خیر ئے؟ شکر، وش ئے، برابر ئے؟ شکر، وش خیر ئے۔ تو عالم بدے کہ واجہ برات وفات بوتا۔ جی او، واجہ برات وفات بوتا، اے و سرپد نہ باں۔ بلے جی۔ شان کتا نشہ و آرتا شراب۔ بلے۔ شراب نوشی ءِ وجہ چہ گڑا ہمے واسطہ ایکسیڈنٹ بوتا، کپتگاں۔ بلے۔ واجہ یا نوکر دومی زخمی بوتا، آئی ءَ ہوش شتا، گپ نہ زان چی کنگا انت، چی گوشگا انت۔ بلے۔ واجہ برات وفات بوتا۔ ہاں، واجہ کسانیں مردماں اے گپ گوش نہ داراں، وتی ہون ءِ توکا جوشاں۔ جی ہاں۔ او گپے چیزے کشاں نہ بگوشیں، ناراض باں، ایشانی نفسارا وش نہ بی۔ راست گوشے تو۔ او تو واجہ کسانیں مردماں، نوں مردم ءِ سرا مصیبت، حادثہ کئے، انسان ءِ سرا واجہ، اے حادثہ کائیں، درسانی سرا کائیں۔ ٹھیک ہے، ٹھیک۔ او تو واجہ، ما ہمشیں واجہ حسنامی اتکگیں۔ بلے۔ واجہ برات مارا چوالا گشت، ما واجہ دکان ایں۔ صحیح گوشے۔ مارا واجہ سک درد بوت ایشی روگ، بلے نوں مرک بوت کہ مستیں لیڑوے بوتیں، مردماں کوران تریں جوڑ چاریں۔ صحیح گوشے واجہ۔ مستیں مرک بوت ہمیشیں ہر کسے دیما کہ دو چار دم گڑا وتی با۔ مائی ہے کہ واجہ۔ ٹھیک ہے، تمام۔ بلے واجہ برات دیما۔ برے۔ برے واجہ۔ برے نام۔ برے واجہ۔ تنہا بئے نندے، ترا من یاد کاینتیں۔ کدی گریوے، کدی کندے، ترا من یاد کاینتیں۔ کدی تنہا بئے نندے، ترا من یاد کاینتیں۔ روے راہ جنے چکی منا چارے تو بچکندے۔ روے راہ جنے چکی منا چارے تو بچکندے۔ منا گندے خبر بندے، منا گندے خبر بندے، ترا من یاد گوشی بورل منی گونڈل وتا سنبھال جوانی ءَ۔ گوشی بورل منی گونڈل وتا سنبھال جوانی ءَ۔ میرا من بی نو یک روچے، میرا من بی نو یک روچے، ترا من یاد کاینتیں۔ کدی تنہا